السلام علیکم ویورز حبیب اللہ بھائی آج وچ وردا پی ماشاءاللہ تے کرنا وجو گٹو پم کیوں گٹویا بھرا ہلا تے ٹوے دے وچ کرنا یعنی گٹو کاٹ کے پانی باہر کرنا تے دے دیاں ہنے کیویں گٹو کڈھے دا تو بھی وچ لا سی تو بھی لانا کہ میں چھ گھندا پتہ لگدا ہندا اج دا پتہ لگدا ہے تو بھی لایا کردا کہ میں کاٹ گھندا ہے اج دے دیاں ہنے دا پتہ لگدا ہے اج دیکھ ہاں شابا شابا زور لا نہیں پتا لگتا کیویں کرتا ہے ٹوبی لا کٹتا ہے کہ کٹ کھیتا ہے دے دیا نے ہونا جی وہ ٹوبی لا کٹ سی کہ کٹ گن سی پہلوانی کا پتا لگتا ہے یار ٹوبی چلا ٹوبی لا چھوڑی سی دیکھو رہے ہاں وچ بڑا بھی ٹوبی لائی بھی ہے ہاں نہیں چھک سکا کٹو نہیں چھک سکا کٹو نہیں چھک سکتا لگتا میرے کو آپ نال وڑنا پو سی کیویں نکلتا نہیں نکلتا بات وچ وڑ گیا پتہ لگتا چھکتا نہیں چھکتا نکل گیا واہ واہ کاٹ کے پار مارا پانی چیک کر کتنا ہے تیرا پانی کتنی ہائٹ ہے تیری نہیں نہیں جی تو اس تھڑی تے چڑھ تھڑی تے تھڑی تے اتنا پانی ہے چلو ٹھیک ہے آ ون باہر اگو جلدے ہوں سب میں اگو دکھا سا کہ شغل ہے اگے لایا جو تے گٹو ہوں اگو لا چھوڑا سے وال لا چھوڑا سے ٹکی وغیرہ سا کہنا پانی اتوں نکلے تھو ڈکا ہونے وہ بچ نہ بڑنا پوے تو میں نے ہاں چیک کرے نا یہ لگی پی ہے ٹکی جی لگی پی ہے یہ اتوں ڈھیلا کرنا ڈیلا ٹکی گھنی اتنا چیک ٹکی دا سی سائیں یہ ٹکی پانی ہونا نکلتا سی پانی تو نکلتا دیکھو کیویں نکلتا پیا پانی چنگے پریشر نکل رہا بھی ماشاء اللہ چنگے پریشر تلاب کا پانی ہے یہ نکلا ہاں